بسم الله الرحمن الرحیم. سلام دوستان عزیز، امید که صحتمند باشید. می‌خوام که برنامه CapCut براتون کار کنم که از عکسای ما چطور می‌تونیم که ویدیو درست کنیم و برای تیک‌تاک یا اینستاگرام. خب، میریم برنامه CapCut کار می‌کنیم. قبل از اینکه ما برنامه CapCut کار کنیم، چینل ما را سابسکرایب کنید و علامه زنگوله را کلیک کنید، ویدیویی که آپلود می‌کنیم بیننده‌ش شما باشید.